أبا منا خوتي شيخ فنيان ورد نانجي فنيان ورد كنتم شريعتي أكمية أختين تي أبا منا يو غرتي فنيان ورد جين لا فنيان ورد تفولي بريدو يو أركي فنيان ورد كنتم شريعة كم أمري فنيان ورد تنا علماء الدون ومنهم الشيخ محمد صالح السيمين رحمه الله الرادو بتيتوري أصلا أكا عادات بيهندي دلام بيهندي شفت فنيان ورتي بيهندي تي عادة فنيان ورتشون بيتينيتي أكينيا خراب بيتينيتي ورميات أنا خيس بيتينيا إثيوبيا تي غرتي بيتينيتي أمني مالك بيغا دلا غرتي بالغتي بيغا نما غرتي فنيان ورت كسم كسيت كسي دلا بالغ بيغا بيتينيتي دلا بالغتي بيغا أنت غرتي فنيان ورت إذن دوبا غرتي أسيمين رحمه الله وانجي بيا غرتي عادتي فنيان أورتن بيا سنتي عادتي فنيان أورتشون بيه كما يو غرتي تي فنيان أورتي بيا برات وان بالغ بتي بيخنيف أورتشون قبضو جي أسيمين رحمه الله أعلم مثلا تونغرتي مثلا خطرة يوم مو جارسي خي أوردو سينجي أوردو جزء غرتي بسبرة تيسو اتخاير دو برتاي ميان وغمدو خلاص حرام برانجر الله أعلم شيخ قافي تهنت الدبرة وبليتم ما دينتونه المخية مجاخي يرى شيخا مجاخو ترى حقيقة يرودان نغوني أما يقدلتي مجانا أمتا في باتي شانية شيخ حقيقة يرودان نغوني بكا حقيقة يرودان رانغوني سن شيخا بكا سن يون صدقا دكمي ركتا عرف يونين بكا حقيقة سن الراسدقا شريانا كمل لالتي وانخاني duraan dursee ilmoo eega gartee amataa fi baatii shan dayite haqiiqaan dabre yeroon haqiiqaa yeroo tami jedha keenya dubartiin deeysee yoo arra deeysee arrarraa eegalee guyyaa torbaffaadha arrarraa lakkaawwattee guyyaa torbaffaa haqiiqaa yoo dhiiratee korbeessa lamarraa qaltee rifeensarraa addee mizaantee sadaqaarraa baaftii maqaallee itti baafatti dubartii yoo taatee guyyaa torbaffaa korbeessa tokkorraa qaltee maal gooti maqaatti baafattee rifeensarraatti sanakasi yoo guyyaan torbaffaa isii dabree riwaayaa xabraanii albaanii sayya godhaa jaami'u sagiir keessatti riwaayaa xabraaniiti yoo guyyaan torbaa dabre guyyaa 14 guyyaan 14 yoo dabre guyyaa 20 takka achi booda injiru qawli ulamaa'iti achi booda baatii jaatti ni baasanii maali ni baasanii qawli ulamaa'iti kaan immoo hadiis tanaafuu amataa fi baatii shan eegagee yeroon dabartee jirti isiin amma waan gootu karaa gabaabaa wanni isiin gootu sadaqaa baasuu dandeessuma sadaqaa gartee kamatti ustee ofirraa kanattu malee haqiiqaa irraa bikka haqiiqaa sadaqaan baasaa ina gara hadiis صدقات كرمه خنوش يندسي شيخ قافيت أنتي دبرة زكاة الفطر خنا شيخا بلتين تنيتا كأنتي زكاة الفطر خنا أصو إذني هنجين كنا في أصو إذني هنجين قياد دم ترباتي سومنا قياد دم ترباتي سومنا قياد دم ترباتين شيخ بيتي قدرجي شيخ بيتي قدرجون خن أكم قياد دم ترباتين قدرجي وان خنا رامي الدنا باسا تجاوب زكاة الفطر يو غيا دي دمي تربا نماچي يوسني كنته اني غيا برو ايدا غنما ايدا يو راباس سلاو ماليلو غيا دي دمي تربا دقا اني غا غيا دي دمي سديتي راباس سايني باس غيا لما سايني راباسو قبو انت تم تسي امبينو سين دولتي غافتو اني يو غيا برو ايدا باس ايدا غيا لما افيو باس عبد الله بن مركز غوري امام البخاري نفتي كوني عبد الله بن مركز غوري ولكن مو أفضل الوقت أفضل الزمان رادو بديتور أفضل الزمان جنما سوي إيدا جزء در إيدا ديمو زكاة الفطر خنّة در إيدا دبو يوم منامو من الصلاة مدي زكاة الفطر مسكين خنّة أول دبي من الصلاة إيجا صلاة بود خنون انتو إيجا صلاة بود خنون انتو تنافو جويا برو إيدا إيدي جويا لما أفتيو خنّة زكاة الفطر سرّي دا أكس شيخ قافي تانتو دبرة جارسا ولا بني تختين تيزون تريبو تاجايبا سني قافي سنة كمالي غرانا منيات يا جارسا ولا بني شيخ نخاهنا الرابوس ينجيني جارسا خي خنان إيجا ولا بني نخاهنا الرابوس جنان جبا يوخين واني ستي باسين عفدي بسين عنجي جزي واني تباس دوبتو وهم مهري خياتي أشي كوما كودن ومهارياتي كوما كودن قدر جيت بدين تيجون كوما كودن بومهاري خيا قدر جي مالك سن نافخني تملي واني سب بارسن سني خنانجي هو خنان مالك خنا شيخا بكتكتين فورت قدر جيتي
yeroo sanii kuma kudhanaatoo amma ani waliigalatti qarshii kum 25 itti gad ergeetti uktiin ta'e qarshii kuma 25 itti gad ergeetti nahi kennaan maallaqa sanarraa fudhateetuma kuma 25 eega harka isaa ga'ee booda bikka takkatti miti takka takkaanin sirraa hiikaa baatii tana takka suutatti jechuudha takka takkaanin sirraa hiikaa soo duba sheeka amma inni kun akkana naan jee nikaan kun narra jiramu moo maallaqa kanaan ammas itti dabalee fi takka takkaan narraa hiikamu nikaatu narraa hiikamee jira waan jiru addanaa baasee itti obaleen ta'e kun sheeka. Ajaa'iba kun naggaadii ajaa'ibaati kiyyaan qataraa akkamma isiin jettu kana yoo ta'e caqasaa jira keenya akkamma isiin jettu kana yoo ta'e kum 25 kannitee fi eega kanniteef booda takkatti si xallaqee jeen si hiikee jeen takkatti dhagayaa sadeeni siikeen uun dhorka ani sadeeni siikee jechuun dhorka duraan dursee sadeeni siikeen dhorka bika takkatti si hiikee umaja takkatti si hiikee jeen innimma amma si hiikeennaan guyyaa isiin kuma 25 guyyaa fudhateerraa si hiikee jeen si hiikee jeeni baatiin taa gizee dhufte ammaas na hiikee kaayannaan takka takkatti si hiikee jedhee mire na hiikee kaayannaan kuma 25 itti daatu malee isinii kujee achiifa zidduu baatii jahaa jette akkasii achiifa zidduu nikaa duraanii keefi amma jidduu nikaa duraanii keefi hanga ammaatti baatii jahaa guunneetti dhaga yukti gurbaan kun duraan dursee wanni fudhate khul'ii jibbaa fudhate rasuulli salawaatu rabbi islaam alayhi jaartii saabit ibnu qays ثابت ابن قيس يجو صحابة جايباتي صحابة يرجع ربيتي جارتين ثابت ابن قيس رسول الله دفتي وان جتين نافي ثابت وما ولدت نفني أكره كفرا كفرين صداد تقول كفرين صداد تبيسا أخلاق سا تيف مال سا تيوان جبونكو إمو أركازان فر ربي صدا ملي سلا فولرتين تفايتين رسول الله صلى الله عليه وسلم عليه ويتخنا أكسي يغفيتها أتردين عليها ديكته أوروساني دي بستافي تماري يجو أوروران ماري ورون نجرتي أوروساني دي بستافي إين دي بستاف دي بستاف أوروسا أبوه تيخي ين تلقها جين نيخ أما وان كرر والدمن علماءين تلاقة مو فقسيتا مع السلامة أخوني قرتي علماءين رقودان فقسيتا جان أتي كم يتويوتاتي أختي أبعاتك كتنرجني هي كم تجرتا مع السلامة كم ما تيتوخنيوتي كم ما تيتوخنيوتي هي كم تجرتا سيخي جرا نخاواتك سران كبو مالك خي قدوم فدو جبيسي مالك خي تنكني ولي ديدا ميشن أكا قرتي ونيتي ديدا ميشنين خميك أفورو دي مدينو كما ترباتا ميشن فورو ديما أكسي تنافو سدين كما ترباتا ميشن كما ترباتا ميشن فورو ديما kuni baajaajiin bitu deema baajaajiin leen bitu kumni 75 ati ala kullaan amma maallaqa kee wali qabaddu maallaqa kee jabeeffaddu ati kamtee jirtaa chiifasi duubaatii jaa sila baay'ee takka gartee akkana iddaan ati eeggattuu baay'ee takka lannaa kun khajibbaati khuli tanaafuu waa takka walitti hin qabdanii akkasii ukhtii teenya jazaakillaa saan teenya illee deemtee itti sheekha gaafii takka lamaan si gaafadhaa asirratti warra komantii kanaaf takka lama guyyuu carraan hin kannaani sheekha akkana jawaabbalessa kan tokko sheekha imoo keessaan yookiis silkii irratti waa appilikeeshina guutamee rafuu jira appilikeeshina kana guuteetiin rafaa jira hogguna appilikeeshina kana guutee rafee maqaa rasuulaatiin dhawama sheekha sallallahu alaihi wasallam maqaa rasuulaa hogguu dhoome ani hirriiba keessaan jira maqaa rasuulaa gudhoome salawaata irra buusuun dirqama hirriba keessatti niyyaadhaan itti buusamoo salawaata kana moo oluma keetiin sagalee fudhadhee salawaata kana irra buusaa jaagaafi. Appilikeeshinni yoo gartee maqaa rasuulaa salawaatu rabbi islaam alayhi hodha'u taate ati rafuu yoo jiraatte yoo rafuu jiraattee kan dhageenya taate laa aleeka wanni takka sirra jiru lannaa ati marfuul qalam qalamni sirra ol fuudhamee jira gizee raftuu qalamni ol fuudhamee jira ati khalaas hin jirtu yoo immoo akkuma dammeeytatti maqaa rasuulaa salawaatu rabbi islaam alayhi hodha'u taate salawaata irra buufta dirqama asirratti si yoo rafte immoo sirra hin jiru dhageenyaan irra buusuun dhageenyaan irra buufta yoo dhageenye immoo kutteteetiifuu gartee nama du'een tokko qalamni irraa ol fuudhamee jira gaafii lama marfuul qalam nasrii diin jechuun tun maal jechuudha sheekh in tansurullah yansurukum nasrii diin jechuun in tansurullah yansurukum nasriin diin nassaru jechuun in tansurullah yansurukum jechuun diin kana gartee seefuma qabattee diinii tumsuu qofaamti in tansurullah yansurukum nasrii diin jechuun in tansurullah rabbi yoo tumsitan diinii yoo tumsitan jechuu argabaatti
ديني فتمسون ربي فتمسون أتيخون صلاة علمي براتي نما برسيسو علمي براتي تدلغو وان حرام حرام بيتي رافقاتشو سيقولي تحلال حلال بيتي رافقاتشو كتاب ربي دلغو هذا نصر الله نصر الدين ونصر الله يا جماعة نصر الدين ديني في نصرون علمي براتي تدلغو علمي براتي نما برسيسو دعوة قدو خير نما يامو أتي تدلغو صلاة صلاة صومنا صومنون هذا هو نصر الدين إن تنصروا الله ينصركم ينكس يا ربي فتمس ربي زين تمس هواس ربي فين تمس خربي كمان كم نه ربي فين تمس أبدا أبدا أبا فدياتو عرباتو أبا فدياتو خفدياتو فرنجياتو وفدياتو ولا صومالي ولا أورمو ولا إن تنصروا الله ينصركم ينكس يو إسان صلاة صلاتني دين كباتني واحد جبيسني وربي جو يو قدن ربي نتمساف يوم ما فيفو دين الرافقوتان ربي نتمسو دي سينيو وان أبو تديس لأنه ما لو قرتي ونتكايشو أبو ما هم ناجرا تايشو أبا هم ناجرا تنافو إن تنصروا الله ينصركم يجون دين ربي تفتم سودا وربي نجي قدو صلاة صومنو حرام الرافقاتشو دين ربي برتني نما برسيسو إن تنصروا الله ينصركم أسرع جوابتي شيخ جزاك الله عمري سيارة رسو أنا قافيت يا راوتيرا أيه جزاكم الله خير جزاء بارك الله فيكم إن شاء الله الرأس مرة تدامنا يرون تجاس ولت رئيسول لنجاري متي ساعة كافي دقيقة ديدمي أفوري موشن دمنة إن شاء الله يرو برا ولد دبنا وايشيا يا رب جه فدوم برون إجلا فدوم إفتاين إجلا دبيشيا تنا كاغوري فتيدين كتاب قرته نواقد الإسلام إجلا يا رب جه دبيشيا إرادو بنا إجاز بودو فين خوارية تيان سنا وفينس شيعة في قرته فرقة دادا بإذن الله نمي قرته بيخون خيساو شيعان دبرتي تينية لبنان جرتو تبارين جرتو بيروت تدبي جرتو تبيروت جرتو تسعودي خيز جرتو شيعة برا يودا لغن وماتي متجرو أكاتا إسان غير شيعة نركسن شيعة را وابرتشو كمان واي شيعة ترك أما قرته برسيسوني إن شاء الله يا رب جواي شياتين يا رب نولافس يا ولد ديبنا جزاكم الله خير السلام عليكم ورحمة الله وبركاته.